مختار، وصباح الخير عليك وعلى كل المواطنين في كل موريتانيا في هذا الصباح الجميل الذي يشهد فعلا التحام الوطن بأبنائه بكفاءته الخارجية لأول مرة في تاريخ البلد من خلال هذا الملتقى المنظم من قبل الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع أنسيب لصالح هؤلاء الخبراء، سبيلا إلى اكتشاف أماكن تواجدهم وكذا اكتشاف مهاراتهم والخبرات والكفاءات التي يمكن أن يستفيد منها الوطن بطريقة أو بأخرى. هذا الملتقى هنا بدأت إرهاصاته تكتمل في قصر المؤتمرات، حيث شهد القصر توافد العديد من المدعوين، تقريبا كل أعضاء الحكومة بالإضافة إلى العديد من أعضاء السلك الدبلوماسي، وكذا بعض الخبراء والمعنيين بهذا المجال. طبعا هذا الملتقى يهدف كما هو واضح من عنوانه إلى إعطاء أهمية خاصة لخبراء موريتانيا المتواجدين عبر العالم وتحويلهم من مغتربين في أوطان الآخرين إلى فاعلين في وطنهم الرسمي والأصلي. هذا الدور أو هذا التحدي لن يتم إلا من خلال العديد من الدراسات والعديد من النقاش سيتم أو سيبدأ على الأقل هنا في قصر المؤتمرات من خلال هذا الملتقى الذي يتوزع إلى 3 جلسات تتناول كل واحدة منها موضوعا يتعلق بالهدف الأسمى والأكبر، وهو استعادة هؤلاء الخبراء إن لم يكن بتواجدهم في موريتانيا على الأقل بالتعاطي مع خبراتهم والاستفادة منها. وطبعا كل ذلك سيتم إن شاء الله تحت إشراف مباشر من رئيس الجمهورية الذي يتوقع أن يصل بمشيئة الله بعد قليل. هنا كما تشاهدون وكما شاهدتم قبل قليل على التلفزة الموريتانية، تقريبا يمكن أن نقول إننا بدأنا نقترب فعلا من لحظة انطلاقة هذا الملتقى من خلال اكتمال اللمسات الأخيرة لتحضيره. ولا شك أن المشاهدين ربما يتساءلون عن الأهداف من هذا الملتقى يحاولون معرفة المزيد عن هذا الملتقى الذي ينظم لأول مرة في موريتانيا. ونحن لأجل توضيح أكثر للصورة نحاول محاورة خبير في الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع. تفضلوا السيد المستشار، هل من تعريف لهذا الملتقى باختصار والأهداف المتوخاة من ورائه؟ الهدف من هذا الملتقى كما تفضلتم هو عفوا في البداية نرجو تعريف المشاهدين بكم. عفوا عن المختار الرقاقي، المستشار الفني للوكالة. وكما أسلفتم هذا الهدف من هذا الملتقى وهو إشراك الخبراء الموريتانيين في الداخل في الخارج أولا والداخل كذلك في التنمية الاقتصادية للبلد. ومن أجل ذلك قامت الوكالة بالإعداد لهذا المشروع من أزيد من 8 أشهر، والحمد لله اليوم بعد اكتمال كل هذه الإجراءات التحضيرية تستضيف الوكالة اليوم نحو 100 خبير من الخارج من مختلف أنحاء العالم. ويمكن القول أن موريتانيا يمكن أن تكون فعلا راضية ومرتاحة بحجم السمعة الطيبة التي يحظى بها الموريتانيون في الخارج. ثم هناك مثلهم أيضا من الخبراء الموريتانيين من الداخل الذين نستضيفهم أيضا من أجل أن تكتمل الصورة من خبراء ولماذا تحديد هذا الرقم فقط 100 خبير؟ والمعروف أن موريتانيا تزخر بآلاف الخبراء المتواجدين هنا في الداخل وكذا في الخارج. هل هذا يهدف مثلا إلى فقط تحضير ما بعد هذا الملتقى؟ الهدف منه هو هناك مطلب الحفاظ على النوعية. نحن لا نريد أن نصنف كل من هو في الخارج كخبير، وإنما عندنا معايير معينة لاختيار من سيكون خبيرا ومن سيكون بإمكانه أن يفيد البلد أكثر. ذلك جاء هذا العدد بهذا، ولكن العبرة بالنوعية أكثر من الكم.
إذا تابعت في بعض النشرات التي وزعتها الوكالة مثلا معلومات تقول إن هذه الجلسات ستتطرق مثلا إلى محاولة استكشاف أماكن تواجد هؤلاء الخبراء وتخصصاتهم، وحتى يمكن العمل على إيجاد آليات وميكانيزمات لاستعادة هؤلاء الخبراء إلى الوطن لمن يرغب منهم في ذلك. ما الذي ستركزون عليه بالضبط في هذا الملتقى اليوم؟ بداية نحن ليست مجرد مثلا للخبراء من طبعا هناك دليل للخبراء أعد من طرف الوكالة، ولا أريد أن أستبق الأحداث، هو سيأتي أمره بمكانه، فهو إنجاز مهم ويصب في فعلا التعرف على هؤلاء ويتفرع على درجة الجودة ودرجة الكفاءة التي عندهم. فهناك الدليل الذي سيعرف بهؤلاء الخبراء، فهذا أحد الأهداف المهمة، هو التعرف عليهم والتعرف على ما هي مقوماتهم وما هي كفاءتهم التي يمكن أن يفيدوا بها البلد. وبالنسبة لي مثلا المجالات التي تحددونه والتي تدخل في إطار التصنيف كلمة خبير، ما هي التخصصات بالضبط التي تركزون عليها أكثر؟ هل يمكن أبدا هل تبحثون مثلا عن خبير أدبي على سبيل المثال؟ عندما نقول خبير، البلد سينمى إن شاء الله في جميع النواحي، فنحن ليست عندنا مجالات محددة نركز عليها أكثر من غيرها، فكل ما يخدم البلد تنمية البلد وكل من لديه خبرة يمكن أن تساعد في تنمية البلد فهو خبير والبلد يحتاجه. إشراف رئيس الجمهورية على هذه التظاهرة الكبيرة واهتمامه مسبقا بإيلاء أهمية خاصة للخبراء خارجيا بعد الخبراء المتواجدين في الوطن، ماذا يعني هذا بالنسبة لكم؟ بداية لعله فاتنا أن نقول أن الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع أنسب هي تحت الوصاية السامية لرئاسة الجمهورية مباشرة، يعني فمن هذا جاء من الطبيعي أن كل ما تقوم به الوكالة هو تحت إشراف مباشر من السيد رئيس الجمهورية. فالفكرة أصلا جاءت من توجيهات من السيد رئيس الجمهورية، والوكالة تحول هذه التوجيهات إلى واقع من خلال أن تشهد اليوم توافد هذا العدد من الخبراء. إذن هل يمكن أن تقدموا لنا خدمة من خلال إرشادنا على بعض هؤلاء الخبراء؟ سأحاول مرافقة الزميل مولاي، وقبل ذلك سنحاول إعطاء لمحة عن هذا الملتقى باللغة الفرنسية إن شاء الله مع زميلي بكار، على أن أعود إليكم وبرفقة كوكبة من خبراء الوطن الذين سيتكلمون من خلال التلفزة الموريتانية لأول مرة عن أهمية ملتقى كهذا صمم ليفصل على مقاسات احتياجات البلد، وكذا ليفصل على مقاسات الاهتمام الرسمي بتنمية البلد التي لا يمكن أبدا أن تتأتى إلا من خلال اعتماد الأدمغة والكفاءات الوطنية. زميل بكر. Merci Marlaha, bonjour mesdames et messieurs de nous joindre dans ce direct matinal. Donc depuis le palais des congrès que nous consacrons à cette rencontre inédite, dite rencontre des compétences et expertise nationale, qui est donc organisée par l'Agence pour les études et les suivis des projets. Alors cette rencontre vise donc entre autres objectifs à réunir les compétences nationales basées à l'étranger. Ils sont nombreux donc à participer au développement économique et social du pays, ne plus être tout simplement des ressortissants qui viennent ici pendant les vacances, mais les faire donc participer à l'œuvre de développement national. C'est ce que l'État, à travers l'Agence donc pour les études et les suivis des projets, donc tente de réaliser à travers cette première rencontre, donc qui regroupe ici au Palais des Congrès donc plusieurs donc de ces compétences qui ont répondu à l'appel. Ici, les choses sont, tout est presque fin prêt donc pour le démarrage de cette rencontre. Les membres du gouvernement sont présents, les invités également. Et j'ai avec moi un de nos compatriotes qui est basé à Paris et qui a donc accepté de répondre à cette invitation. C'est monsieur Ahmed Nouman. Ahmed Nouman, donc vous êtes à Paris et vous faites quoi justement là-bas? Je suis ingénieur d'études et développement. Je travaille dans un cabinet de services informatiques à Paris. Voilà, donc à première vue, quel regard vous portez sur cette rencontre?
c'est autant d'important que je pense personnellement que la modernisation de l'État passe quelque part par là. Et c'est aussi important pour les acteurs économiques qui sont présents aujourd'hui pour avoir un petit peu la confiance des compétences mauritaniennes au pays, dans le pays et aussi à l'étranger. Donc, si vous êtes là, donc c'est parce que vous répondez à un appel national, et vous êtes là pour participer donc à tous les débats qui auront lieu autour de la table ronde qui sera. Mais concrètement, pensez-vous après cette rencontre, comment peut-on concrétiser cette relation entre vous qui êtes à l'étranger et les expertises qui sont en Mauritanie? Comment cela va se faire concrètement? C'est d'abord par partager entre nous nos expériences et nos retours, puisque personnellement je travaille dans un cabinet de services et quand on est dans le monde des services, on est amené à changer assez souvent les projets et les missions. Donc quelque part, je suis là pour partager mes expériences, mais surtout aussi de profiter de celles de mes compatriotes. Donc c'est avec ces expériences qu'on peut sortir quelque chose qu'on estime peut être intéressant pour le pays et pour son avancement et son évolution. Merci beaucoup. J'ai également avec moi Madame... Comment? Radim Abdelfattah. Madame Abdelfattah, vous êtes basée où? Dans la médecine, dentiste, ouais. Dans quel pays? Canada. Je suis canadienne, Montréal. Oui. Donc vous êtes venue justement de Montréal pour assister à cette rencontre. Dans cette excellente chose pour les experts qui sont là. Et vraiment, je suis contente de tout ça et je veux que ça continue. Et c'est une expérience pour nous tous de montrer à notre pays qu'on a bien étudié et qu'on peut faire quelque chose dans notre pays. Depuis quand vous travaillez à Montréal? Depuis 2006. Maintenant, bon, bien sûr, vous êtes dans un secteur qui est important, c'est la médecine. Notre pays, malgré les progrès importants qu'il a réalisés, il a toujours besoin d'expérience, de compétences. Comment vous allez, après cette rencontre, comment vous allez essayer de dynamiser un peu cette relation entre vous et vos collègues médecins? Comment vous allez essayer de les faire profiter de votre expérience, de tout ce qui est ce qui s'est fait dans la médecine au niveau du Canada? Vraiment, ce qui s'est fait dans la médecine au niveau du Canada, j'aimerais que tout le monde y participe ici et vraiment, j'aimerais que ça continue parce que même pour les nouveaux et pour les anciens, c'est très très bien et c'est une grande expérience pour nous tous et j'aimerais que ça continue entre nous tous. Donc voilà, merci d'avoir accepté notre invitation et comme vous le voyez, beaucoup de matières grises se rencontrent ici au niveau du Palais des Congrès. Et ça va certainement, cette rencontre, sortir par des recommandations qui vont essayer d'impulser toute cette action qu'on est en train de mettre en œuvre. Donc je redonne. إذن أيها السادة المشاهدون الأفاضل، كما تابعتم معنا مجموعة من المقابلات تجرى زملائنا في قصر المؤتمرات الذي تابعتم معنا كذلك قبل قليل وصول رئيس الجمهورية إلى القصر. إذن تتابعون أيها السادة على الشاشة رئيس الجمهورية يصافح الشخصيات التي تستقبله في مدخل قصر المؤتمرات ويتوجه الآن إلى القاعة لتنطلق بعد لحظات من الآن وقائع الافتتاح الرسمي لهذا اللقاء، ملتقى الكفاءات والخبرات الوطنية الذي يجري تحت الإشراف السامي لرئيس الجمهورية السيد محمد بن عبد العزيز وبتوجيهات كذلك من رئيس الجمهورية لتمكين الوطن من الاستفادة من أبنائه الذين يعملون خارجه وفي مجالات حيوية جدا. إذن هذه أيها السادة هي القاعة الكبرى لقصر المؤتمرات حيث تواجد أعضاء الحكومة وحيث تواجد كذلك الخبراء الذين يقدرون ب100 خبير تم توجيه الدعوات لهم. وهناك تصنيف لم تحدثنا الزميلة مغلاها متليلي عن المعايير المتبعة من قبل الوكالة لتصنيف هؤلاء الخبراء. في اتصال لاحق مع مغلاها
وبقية الزملاء سنتعرف على هذه المعايير، كما سنتعرف كذلك على إمكانية اللقاء بين الخبرات المحلية والخبرات الوطنية المتواجدة في الخارج، لأن هناك أعداد كبيرة جدا كذلك من الخبراء المرموقين جدا الذين يزاولون نشاطاتهم في البلاد في مختلف التخصصات العلمية. فهناك الأطباء وهناك الأساتذة الجامعيون وهناك كذلك المهندسون وغيرهم. إذا الزميل المختار إن شاء الله سيكون لدينا الوقت الكافي لاستضافة بعض هذه الكفاءات. طبعا هي متواجدة من مختلف أنحاء العالم وطبعا في مختلف التخصصات. كنت قبل قليل قد تحاورت مع مجموعة من الكفاءات من العلمية في الطب وفي الكيمياء وكذا في المحاسبة. وطبعا في هذه اللحظات رئيس الجمهورية يقترب من الدخول في القاعة بعد طبعا استقباله من طرف الرسميين خارجها، وإشرافه على هذا الملتقى يأتي في الحقيقة تجسيدا للاهتمام الكبير الذي يوليه طبعا لتنمية البلد التي لا يمكن أن تتأتى أبدا إلا من خلال الاهتمام بأدمغة البلد وبكفاءته المتواجدة داخله وكذا الكفاءات المتواجدة خارجه، والتي شكلت موردا يغذي اقتصاد وتنمية هذه البلدان. وكان من الأولى أن يكون هذا المورد موضع استفادة، ومثلا أن يكون هذا المورد موضع اهتمام داخل البلد الذي هو بحاجة ماسة إلى كل مقوماته وكل أبنائه المتميزين. طبعا الوكالة حسب خبيرها الذي حاورناه قبل قليل حددت 100 خبير داخل الوطن وكذا 100 خبير خارجه، والبرنامج يتطرق في الحقيقة أو يتضمن تحديد هؤلاء عبر أو محاولة غربلة شاملة لأماكن تواجد هؤلاء الخبراء عبر العالم من خلال قاعدة بيانات عملت الوكالة على إعدادها، وكذا من خلال بعض المعايير التي ترى الوكالة من خلالها أن من تراعى فيه هذه المعايير أو من تتوفر في هذه المعايير يمكن أن يصنف خبيرا، وبالتالي يمكن أن يقدم إضافة للبلد من موقع اختصاصه. طبعا هذا الرقم 100 خبير هو فقط رقم تقريبي تم إعداده من خلال الاتصال ببعض الكفاءات وليس رقما حصريا على الإطلاق، ولكن من خلال هذا الملتقى سيتم التعرف على هؤلاء الخبراء من خلال بعض المعايير التي حددتها الوكالة ورسمتها بالتشاور مع الجهات المختصة وكذا بالتشاور مع الفاعلين في مجال في المجالات المتعلقة بفحوى هذا الملتقى. طبعا هذا الملتقى تم الإعداد له منذ 8 أشهر تقريبا، ويأتي بالأساس بهدف الاستفادة من خبرات وتجارب أبناء الوطن التي يرجى أن تكون قاعدة قوية وصلبة تنطلق من خلالها سفن التنمية الشاملة في مختلف أنحاء البلاد. ويأتي أيضا بعد قطع أشواط كبيرة في مختلف المجالات التنموية، أو حتى نكون أكثر وضوح يأتي بعد وضع قواعد دولة عصرية حديثة على الأقل من ناحية البنى التحتية، ليكون الاهتمام بالعنصر البشري وبالمورد البشري في المرتبة الموالية، وهو ما يتجسد اليوم في أكبر صوره وأكثرها وضوحا من خلال استدعاء مجموعة من الخبراء لأول مرة
تتم استضافتهم، ولأول مرة يتم تذكيرهم بأن لهم وطنا هو في أمس الحاجة إلى خدماتهم وإلى كفاءتهم. وطبعا من خلال تذكيرهم أيضا بأن هذا الوطن الذي أنفق في الغالب العديد تكاليف كبيرة على تنمية هؤلاء وتعليمهم وتدريسهم خارج البلد هو اليوم بحاجة إليهم وحري بهم أن يلبوا نداء الوطن. طبعا كل ذلك يأتي تنفيذا لرغبة رئيس الجمهورية ووعد كان قد قطعه مسبقا بأن يتم إشراك أبناء الوطن في تنمية بلدهم عوضا عن الاستفادة أو عن استفادة الآخرين من ثرواتنا، وكذا محافظة على تسليم سفينة التنمية الشاملة إلى أيادي المواطنين، ومن ثم إلى أياد أمينة بعيدا عن حشرنا في الزاوية واعتمادنا بالكامل على كفاءات الآخرين. الآن في قصر المؤتمرات هنا نحن نعيش لحظات ترقب قبل دخول رئيس الجمهورية. الترتيبات هنا باتت مكتملة بالفعل. يلاحظ تواجد طواقم إعلامية لمختلف المؤسسات الإعلامية الوطنية والدولية. طبعا تواجد هذه الطواقم بهذا الحجم يؤشر على أهمية هذا الحدث ونوعيته، حيث طبعا كما أسلفنا هو الأول من نوعه في تاريخ البلاد. أيضا في المدرجات هذه القاعة يوجد مثلا يسجل تواجد لافت لهؤلاء الخبراء المتوافدين من الخارج، والملفت أكثر أن أغلبهم هو من فئة الشباب. بعض هؤلاء أبلغني ولم نجد الوقت لاستضافته، ولكن ربما نستضيفه مسبقا، وطبعا سنجري مقابلات في هذا المجال. أبلغني ارتياحه بمثل هذا الملتقى، وارتياحه مبدئيا من فكرة اهتمام الوطن به واستدعائه من خارج الوطن. وأكد لي بعضهم أن هذه اللفتة تجعلهم يشعرون فعلا أن هنالك مسؤولية كبيرة تلقى على عواتقهم بالنسبة لهذا الوطن الذي احتضنهم صغارا، وهو الآن بحاجة إلى خدماتهم وإلى خبراتهم وإلى كفاءاتهم، وهم في هذه المرحلة العمرية وكذا هذه المرحلة من التجربة. هؤلاء أيضا أبدوا استعدادهم التام والكامل لخدمة الوطن من الزوايا التي يشار إليه منها. طبعا في هذه اللحظات الوزير الأول الدكتور ملايول محمد لقضف يدخل القاعة، ووقفة تحية للسيد الوزير الأول من قبل المتواجدين هنا. وبين الفينة والأخرى نحن ننتظر وصول رئيس الجمهورية الذي وصل بالفعل إلى هنا إلى قصر المؤتمرات، وسيبدأ قريبا هذا الحفل إن شاء الله تحت رعايته السامية، ليكون نقطة الأساس والقاعدة الرئيسية لمرحلة جديدة من إشراك الكفاءات والخبرات الوطنية في تنمية البلد، ومن فتح تشاور واسع مع هؤلاء حول السبل الكفيلة والمناسبة إن شاء الله لرسم استراتيجية خاصة لتنمية البلاد على مختلف المستويات. طبعا في هذه اللحظات رئيس الجمهورية يدخل القاعة هنا في القصر الدولي للمؤتمرات للإشراف فعليا على ملتقى الكفاءات والخبرات الوطنية المنظم تحت الرعاية السامية لفخامته.
وطبعا كما تتابعون وتشاهدون الآن رئيس الجمهورية يلقي التحية على الجماهير التي جاءت لاستقباله، ونترككم بعد قليل مع الفعاليات الرسمية لهذا الحفل التي تأتيكم مباشرة عبر التلفزة الموريتانية على قناتها الأولى والثانية في نقل حي ومباشر عودتكم عليه في مثل هذه الأحداث الوطنية الكبرى. وطبعا قبل أن يبدأ الحفل، إذن الحفل بدأ، سنحيل الخط إليكم. خير ما نبدأ به فعاليات الحفل الرسمي لملتقى الكفاءات والخبرات الوطنية هو تلاوة عطرة من كتاب الله الحكيم يتلوها علينا القارئ أحمد والسيدي محمود، فليتفضل مشكورا. Nous commençons par la lecture des versets du Saint-Coran. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم. صدق الله العظيم. صدق الله العظيم وبلغ رسوله الكريم. حضورنا الكريم، تنظم الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع ملتقى الكفاءات والخبرات الوطنية سعيا منها لاستكشاف واستقطاب الخبرات للنهوض بالمسيرة التنموية للبلد. وينظم هذا الملتقى الأول من نوعه تحت الرعاية السامية والفعلية لفخامة رئيس الجمهورية السيد محمد العبد العزيز. برنامج الافتتاح الرسمي للملتقى سيكون على النحو التالي: سيلقي المدير العام للوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع كلمة سيتم خلالها تسليم دليل الخبراء الموريتانيين أطلس لفخامة رئيس الجمهورية. تلي ذلك كلمة للعميد والموظف الدولي السامي السيد أحمد العبد الله، ثم خطاب الافتتاح الرسمي لفخامة رئيس الجمهورية السيد محمد العبد العزيز معلنا انطلاق أعمال ملتقى الكفاءات والخبرات الوطنية. Honorables invités, dans son souci de promouvoir le développement du pays, l'Agence nationale pour les études et le suivi des projets organise la rencontre des compétences et expertises nationales. Cette rencontre, la première du genre, est organisée sous le haut patronage du président de la République, M. Mohamed El Abdelaziz. La présence effective du président de la République témoigne de l'importance accordée à la mise en valeur de notre expertise nationale.
Le programme de la cérémonie d'ouverture officielle de cette rencontre se déroulera comme suit. Le directeur général de l'Agence nationale pour les études et le suivi des projets prononcera une allocution au terme de laquelle le directeur général de l'agence remettra au président de la République le répertoire des experts mauritaniens Atlas. Ensuite, le doyen haut fonctionnaire international, M. Ahmed Ould Abdallah, prononcera son mot. Le moment fort de cette cérémonie sera le discours inaugural des travaux de la rencontre des compétences et expertises nationales prononcé par le président de la République, M. Mohamed Ould Abdelaziz. أدعو المدير العام للوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع السيد محمد علي والسيدي محمد لإلقاء كلمته. J'invite le directeur général de l'Agence nationale pour les études et le suivi des projets, M. Mohamed Ali Sidi Mohamed, à prononcer son allocution. بسم الله الرحمن الرحيم وصلى الله على نبيه الكريم. فخامة رئيس الجمهورية السيد الوزير الأول، السادة الوزراء، السادة والسيدات أعضاء السلك الدبلوماسي وممثلو شركائنا في التنمية، أيها السادة والسيدات، إن حرصكم فخامة رئيس الجمهورية على الحضور معنا اليوم هنا في هذا الملتقى يمثل أقوى البراهين على الأهمية التي تولونها للموارد البشرية ذات الخبرة والكفاءة ولإشراكها في بناء الوطن. سيد الرئيس، إن هذا الملتقى الأول من نوعه في البلد يترجم سياستكم الوطنية الرامية إلى ترقية واستغلال الخبرات والكفاءات الوطنية باعتبارها إحدى الدعائم الأساسية في عملية البناء والنهوض بالوطن إلى مصاف الدول المتقدمة، وذلك لأنكم تدركون أن أي تنمية لن تتأتى إلا عن طريق هذه الخبرات والكفاءات، هذا مع أنه يصب في أهداف الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع نسق الهادفة لاستكشاف الخبرات الوطنية ورصدها من أجل الرفع من مستوى الجودة في إعداد وتنفيذ المشاريع. ومن باب التذكير سيد الرئيس، فإن الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع تتميز بتنظيمها وأساليب عملها ما جعلها قطب امتياز مؤهل لاستقطاب ذوي الكفاءات والخبرات الوطنية وإتاحة الفرصة لهم ليشاركوا في المسيرة التنموية للبلد عن طريق آرائهم واقتراحاتهم النابعة من تجاربهم الناجحة. لذا فإنه ليس من الغريب أن تقوم الوكالة بتنظيم هذا الملتقى الذي يعتبر ثمرة لإرادة سياسية ملتزمة بدفع عجلة التنمية ولضرورة جعل هذه الخبرات والكفاءات قوة فاعلة في صيانة المكتسبات والتنظير لغد أفضل. إن هذا الملتقى يهدف إلى تقوية الروابط بخبرائنا في الخارج، وقد حضره ما يزيد على 200 خبير من أرجاء العالم كله بقاراته الخمس، يحتلون جميعا مراكز مرموقة ولا غروة، وكلهم هامة سامقة في مجال تخصصه. سيد الرئيس، أيها السادة والسيدات، إن أعمال هذا الملتقى ستتناول 3 مواضيع هي: أولا تعبئة الكفاءات والخبرات الموريتانية للتنمية الاقتصادية والاجتماعية للبلد. ثانيا أفضل السبل المتبعة في إعداد وتنفيذ المشاريع التنموية. ثالثا خلق إطار مؤسسي ينظم العلاقات مع الكفاءات والخبرات الموريتانية المقيمة في الخارج. وستثرى هذه المواضيع بالنقاشات وتبادل الآراء من طرف المشاركين لاستخلاص توصيات من شأنها تهنئة الظروف الملائمة
لكافة الخبراء الوطنيين من أجل مساهمتهم الفعالة في المسار التنموي للبلاد. وسيتم تقديم نموذج لدليل الخبرات الوطنية أطلس أنسب الأول من نوعه، والذي يضم قائمة الخبراء الموريتانيين المشاركين في هذا الملتقى. وفي الختام اسمحوا لي سيد الرئيس أن أقدم لكم النسخة الأولى من هذا الأطلس، والله ولي التوفيق، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن مشاهدينا الكرام، تابعتم قبل قليل كلمة مدير الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع، التي استعرض من خلالها الأهداف المتوخاة من تنظيم هذا الملتقى الأول من نوعه في تاريخ البلاد. وطبعا تتابعون الآن رئيس الجمهورية يتابع قائمة الخبراء التي أعدتها الوكالة حول تواجد هؤلاء الخبراء عبر العالم وكذا في الوطن. وأيضا يتلقى شروحا من مدير الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع حول الخطوط العريضة لهذا الملتقى، وكذا ما سيتم خلاله وما سيؤدي إليه من إشراك لهذه الكفاءات الوطنية. الكلمة الآن للعميد والموظف الدولي السامي السيد أحمد العبد الله، فليتفضل. J'invite le doyen haut fonctionnaire international, M. Ahmedou Abdallah, à prononcer son mot. بسم الله الرحمن الرحيم. فخامة الرئيس الجمهورية، السيد الوزير الأول، السيد رئيس مجلس الشيوخ، السيد رئيس الجمعية العامة، سادات أعضاء الحكومة، سادات السفراء وممثلو المنظمات الدولية، سيد المدير العام لوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع، أيها السيدات والسادة، أولا أود أن أشكر السيد محمد علي والسيد محمد على دعوته لهذا الاجتماع المنظم من طرف الوكالة الوطنية للدراسات ومتابعة المشاريع التي يتولى قيادتها. ويأتي حضور رئيس الجمهورية لإطلاق الإشغال تعبيرا عن التزام الفعالي، التزام لصالح دور الخبراء في تنفيذ المشاريع. ومن جهة أخرى تتجلى أهمية هذا اللقاء في مشاركة خبراء وطنيين قادمين من القارات الخمسة يتمتعون بتجارب مهنية متنوعة. وبالطبع فإن حضور هؤلاء دليلا على اهتمامهم وعلى العناية التي يولونها لحاضر بلادهم ولمستقبلها. السيد الرئيس يؤكد هذا الملتقى على الأولوية الممنوحة لموارد البشرية التي هي الثروة
المستدامة الوحيدة لبناء أي دولة. أخيرا باسم الخبراء المدعون أود أن أهنئ الحكومة والمنظمين على هذا اللقاء الأول الذي يجب أن يتكرر تنظيمه بصيغة دورية. سيد الرئيس، سيداتي وسادتي، أشكركم على الاهتمام. والآن أدعو فخامة رئيس الجمهورية السيد محمد العبد العزيز لإلقاء خطاب الافتتاح الرسمي لأعمال ملتقى الكفاءات والخبرات الوطنية. J'invite à présent le président de la République, M. Mohamed El Abdelaziz, pour prononcer le discours inaugural des travaux de la rencontre. بسم الله الرحمن الرحيم، وصلى الله على نبيه الكريم. السيد الوزير الأول، السادة الوزراء، السادة والسيدات أعضاء السلك الدبلوماسي، ممثلي الشركاء في التنمية، أيها السادة والسيدات، يطيب لي أن أشرف اليوم على افتتاح الملتقى الأول للكفاءات والخبرات الوطنية الهادف إلى تمكين جميع المشاركين على اختلاف مشاربهم من تبديل الآراء حول أنجع السبل التي تضمن تسخير الخبرات والكفاءات الوطنية لخدمة الوطن والمساهمة في بنائه وإتاحة الفرص لمشاركة الجميع في إعداد وتنفيذ المشاريع الإنمائية، وذلك من أجل دفع عجلة تنمية البلد والاستغلال الأمثل لموارده الطبيعية والبشرية. أيها السادة والسيدات، لقد حققت موريتانيا خلال السنوات الأربع الأخيرة مكاسب هامة وخطت خطوات واثقة على ضرب التغيير والبناء، حيث أشيعت الحريات الفردية والجماعية، وتم ترسيخ الديمقراطية وتوطيد الأمن وتشييد بنى تحتية ملائمة، وتنفيذ سياسة إنمائية تستهدف الفئات الأكثر هشاشة، ووضع سياسة صارمة لتسيير المال العام واعتبار المصادر البشرية من أولى الأولويات. أيها السادة والسيدات، إن هذا الجو الملائم للابتكار والمبادرة الحرة يفرض علينا تضافر جميع الجهود الخيرة وتكاملها للدفع قدما بعملية البناء والإنماء. وإنكم بمميزاتكم المعرفية وتجاربكم المهنية مدعوون للإسهام في خدمة وطنكم ومواكبة نهضته. وفي الختام أتمنى لأعمالكم النجاح والتوفيق، وأعلن على بركة الله افتتاح الملتقى الأول للكفاءات والخبرات الوطنية، راجيا أن تكون فرصة لتعزيز الروابط بالوطن ولبنة في صرح التقدم والرخاء. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذن كانت تلكم الكلمة التي ألقاها رئيس الجمهورية السيد محمد العبد العزيز
بمناسبة بدء هذا الملتقى، وهي الإعلان الرسمي لانطلاقته. في هذه اللحظات رئيس الجمهورية يودع المتواجدين داخل القاعة بعد أن أعطى بالفعل إشارة البدء رسميا لأعمال هذا الملتقى الذي يضم خبراء وطنيين وأجانب. وطبعا رئيس الجمهورية وجه دعوة صريحة إلى هؤلاء الخبراء للإسهام في تنمية بلادهم كل من موقعه. إذن سأعيد الخط إلى إذن مرحبا بكم من جديد مشاهدينا الكرام في هذه التغطية الحية والمباشرة لانطلاق فعاليات هذا المؤتمر، يهدف إلى إشراك أكبر للأدمغة الوطنية وللكفاءة الوطنية في الداخل والخارج. الملتقى استضاف العديد من الخبراء الوطنيين الذين جاءوا من مختلف قارات العالم، ومعنا الآن أحد هؤلاء سيعرف على نفسه. تفضل. الاسم محمد بيلي والسيدي الأحمد دية، تخصص هندسة مدنية وطاقة إدارة المشاريع. ومن منين جاي بالضبط؟ من كندا. إذن خبير موريتاني شاب من كندا، شو يمثل لكم هذا الملتقى اللي أعد لأول مرة؟ هذا الملتقى يمثل فخر واعتزاز، لأن في كندا كنا دائما نشوفوا مواطنين دول أخرى يستدعاوهم دولتهم وعندهم ارتباط مستمر مع دولهم، كما السنغال والغابون والكاميرون وحتى المغرب. ولين جاتنا الدعوة من الحكومة الموريتانية تلاقيناها بكل سرور وبكل حماس. وإحنا الآن في كندا جات من تقريبا 18 إطار في مختلف الميادين، من طاقة، هندسة مدنية، كهرباء، في المجال المالي، في دراسة المشاريع، في الانفورماتيك، في حتى أساتذة جامعيين حتى جاوا معنا. جامعيين في جامعة كندية. في طبعا عندنا في جامعة في أوتاوا، وعندنا محمد العبد الله يدرس في مدرسة تكوين مهندسين البحرية الكندية في سيدني. إذن من دركانكم تعرفوا عندي مسؤول ليه نسولكم صهون شنو مدى استعدادكم لتلبية هذا النداء، ومن رأيك كانكم مثلا جاهزين لتدخلوا معترك التنمية؟ طبعا ذيك تلبية النداء تمر بعدة مراحل. بالنسبة لي أنا شخصيا نشتغل في مكتب دراسات عالمي، ومن ضمن المشاريع اللي نحاولوا عن نركزوا عليه مشاريع في موريتانيا، وإذا نعتبر راسي سفير موريتاني في الشركة اللي نشتغل فيها. وطبعا احنا موجودين في جميع من دول افريقيا، وحالا انا شخصيا عندي مسؤولية تعميم زاد ديفلوبمون دي زافير موريتاني. ومثلا بالنسبة للعون اللي نقدر نعطيه الموريتاني يقد يخرج على مرحلتين. فيه العودة بكل سهولة، العودة والشغلة في موريتانيا. طبعا ليك مستعدين لتعدلوها وتركوا عمل؟ مستعدين طبعا. إذا كيف تعرفوا دائما فم ظروف اجتماعية واقتصادية تعدل، يجب مراعاتها، لأنه فيه طبعا قدر من الناس اللي عندها أطفال، وإذا هذه تربية الأطفال طرحها فعلا مشكلة بين اللي خارج مرحلة من السن الأطفال اللي يلحقوها عاد نختارهم يرجعوا لموريتانيا. هذا طبعا لا يعود يتطرق للملتقى بشكل أكيد، ونحن شرفنا أيضا أن نستضاف خبير موريتاني بهذا الحجم وقادم من كندا، ومرحبا بكم سهلة في هذا الملتقى، وراجي إن شاء الله أنكم توفقوا فيه. شكرا محمد اللي شرفنا هاي التغطية المباشرة التلفزيون الوطنية اللي دل على اهتمامكم بهذا الملتقى. شكرا جزيلا. إذن سننتقل إلى خبير موريتاني آخر. تفضلوا. طبعا مما يشعر بالفخر صراحة وبالاعتزاز تواجد هذا الكم الكبير من الخبراء من مختلف الأعمار، وأيضا الملاحظة الأساسية هو أن أغلبهم هي مجموعات شابة اكتسبت خبرات من خلال عملها داخل البلدان الأخرى، وهذه إحدى الكفاءات معنا. تعرفوا بروسكو؟
عبد الله القسطلاني، جروب مانجر تي دي بانك، مدير تمويل العمليات الخارجية بالبنك الكندي تي دي بانك. إذا أنت من 18 هذه الجاية من كندا؟ طبعا. تمويل العمليات الدولية، المشاريع الدولية. تتوقعوا من هذا الملتقى وكيف تم الاتصال بكم من خلاله؟ تم الاتصال بين من طرف لانيس، لاجونس الوكالة الوطنية لدراسة ومتابعة المشاريع، وأنتظر من هذا الملتقى تبادل الخبرات فيما بيننا وتوفير خبراتنا وتجاربنا لخدمة الوطن. إذا أنتم الآن جنود جاهزون لتلبية نداء الوطن إن شاء الله. أبسوليمون، طبعا. طبعا. إذا أيضا معنا سيدة عنصر نسوي، سيدة شابة، تفضلي. أعتقد قلت لي أنك خبيرة في المحاسبة. خبيرة في الكونتابيليتي. اسمي فاطمة سمت الطلبة، دونك أنا ساكنة في مونريال كندا، من 18 جايين من كندا، واشتغلت في الكونتابيليتي، اشتغلت في شرايك كندية، نعدل الاكسبرتيز كونتابل، ونقرا في الHEC دو مونريال. واش اللي مستعدة تخدمي به الوطن؟ شوش قايل أنت عنك تقدي تقدمي الوطن من خلال خبرتك وتجربتك؟ خالق ياسر مشي نقدو نعدلوه للوطن، وش كامل قدينا نعدلوه لدور الماسون. احنا مشينا وقرينا واشتغلنا لا ياكن نعاونوا بلدنا، طبعا لا ينرجعوا ان شاء الله وهم ونشتغلوا هون وندور ان شاء الله ونمو موريتان، ذاك هو هدفنا كامل. اذا الملتقى تتوقعوا منه انه لا يقرب بينكم انتم وموريتان ويجابركم مع الخبراء الاخرين اللي ذاك هو اللي راجين. كان عندكم صله اصلا كنتوا بالخبراء الموريتانيين اللي موجودين هون، تعرفوا عن الوطن في خبراء ولا؟ نحن الكندا الحمد لله مجابرين، نجابر الجاليات، دائما نجابروا بيناتنا ودائما بيننا نيشانج، متعارفين بيناتنا. صلتنا بالوطن لا نحاولوا ان ريبريزونت الوطن في كندا، نقدموه فهم ونمثلوه، ودائما نعدلوا دي زيفينمون فهم من المكان نمثلوا موريتان ونعرفوا الناس على موريتان. عاقبك تتابعي اخبار موريتان؟ شمواسي عندك طرا فيها؟ كانت قدمت شوي؟ والله موريتان الحمد لله تقدمت ولا تتقدم، ونحن الحمد لله الشباب مولي واحدين في الله تقديم موريتان، اختاروا لا نعودوا نتعاونوا مع الدولة، نتعاونوا مع خبرتك. إذا خبرتك مدتها كم تقريبا؟ خبرتي مدتها 5 أيام. قبلها دراسة متخصصة؟ قبل دراسة متخصصة. إذن هذا مثال آخر على هذه الكفاءات، وهو في الحقيقة مثال مشرف. وطبعا هذه الكفاءات كثيرة ومتنوعة، وستتواصل استضافتها مع زميلي محمد بكار. محمد لمين هذا قدر من الخبراء شو يمثل لك؟ يمثل نخبة زيادة على الموجودة في الوطن هون، وراجين بأنها إن شاء الله وتساهم هذا اللي بدور. إذا merci chers téléspectateurs. Voilà la séance donc inaugurale de cette rencontre des compétences et expertise nationale s'est achevée. Elle va donc commencer tout à l'heure les travaux en atelier. Il y a plusieurs thèmes qui seront donc débattus dans le cadre de cette rencontre. Et avant donc le démarrage effectif donc de ces ateliers, nous en avons profité pour donc joindre et interviewer quelques-unes donc des personnalités et des compétences qui se sont retrouvées dans le cadre de cette rencontre. Et j'ai justement avec moi un médecin donc qui exerce en France. Il s'agit donc de docteur Ahmed Amou Moustapha. Docteur, bonjour. Et d'abord, quel regard portez-vous sur cette rencontre avant d'en venir à votre spécialité? Merci beaucoup. Je remercie les organisateurs de cette rencontre, donc en particulier l'agence de suivi des projets, l'agence nationale des études et de suivi de projets, en la personne de son président, son directeur, M. Mohamed Ali. Tu regardes sur la caméra. Ah, pardon. Et donc, je disais que donc, je remercie les organisateurs de cette rencontre. Et donc, le regard que je porte, c'est que ça répond à une demande qu'on a toujours formulée, les compétences mauritaniennes à l'étranger, pour créer un cadre d'organisation, un cadre organisationnel
pour faire rencontrer toutes ces compétences qui viennent des 4 coins du monde, pour que l'occasion se prête pour éventuellement mutualiser les efforts de tout le monde, pour les faire rencontrer, faire connaissance. Et je suis sûr qu'il y a une synergie entre les différentes compétences. Et voilà. Donc voilà, c'est chose faite. La volonté de l'État est là et elle tend la main aux compatriotes qui sont basés à l'étranger. Et vous avez déjà débuté en France une expérience, c'est dans la production, dans la transformation des certains produits végétaux traditionnels. Donc on peut utiliser, c'est le cas de ce qu'on appelle, je ne sais pas comment on l'appelle en français, mais chez nous ça s'appelle tougue. Et c'est que vous voulez transformer en huile. Et en tant que médecin, quelle valeur nutritive cette substance peut apporter à l'homme? Voilà, merci. Donc, merci pour la question, puisque c'est justement, là, vous touchez le vif du sujet. Donc, l'objet de ma venue ici en Mauritanie. Donc, c'est un projet qu'on a mis en place avec mon ami et mon collègue, le professeur Mohamed Baba, qui est professeur de chimie à Clermont-Ferrand. Et qui, sur ce produit, on a découvert des choses extraordinaires sur les retombées médicales, les vertus médicales et médicinales en particulier de ce produit. Et nous sommes engagés sur ce produit, et d'ailleurs ça constitue un forum pour nous pour présenter le produit. C'est un produit qui est, d'ailleurs je présenterai une communication tout à l'heure sur les différents aspects médicaux, les retombées, les vertus médicales de ce produit. Mais je vous dirais globalement qu'à pratiquement tous les niveaux, donc il contient des acides gras insaturés qu'on appelle essentiels, c'est-à-dire que l'organisme ne peut pas en fabriquer, ne peut pas en synthétiser, et donc il faut un apport nutritionnel de ces acides gras qui se trouve au niveau de l'huile de touga. Donc l'huile de touga, ça a aussi d'autres retombées sociales qui sont incalculables. C'est pour la lutte contre la pauvreté dans les régions justement productrices de ce fruit, on appelle ça un fruit. Et donc les retombées sociales, en termes d'image pour le pays, puisque c'est notre organe à nous, c'est l'organe, ce que constitue l'organe au Maroc, va le constituer touga pour la Mauritanie. Donc nous demandons, j'en appelle toujours, je l'ai dit, au patriotisme économique de nos citoyens pour promouvoir ce produit, pour le faire connaître au grand public. Et nous avons déjà commencé à l'étranger à le faire connaître, et la réponse était au-delà de nos espérances. C'est que les grands laboratoires de fabrication, parce qu'il faut savoir une chose, c'est qu'il n'est pas seulement alimentaire, il y a une grande partie, c'est aussi cosmétique. Donc il y a de grandes vertus cosmétiques. Et donc au niveau des grands laboratoires du monde, ils ont prouvé cette propriété. Et nous sommes venus ici justement pour faire connaître à notre public mauritanien les vertus de ce produit qui est à tout point de vue très bénéfique pour l'État, pour la société, pour l'économie du pays. Et voilà. Je crois savoir qu'ici même, il y a certaines personnes qui disent que touga est conseillé pour les diabétiques. Est-ce que c'est vrai? C'est ça. Moi, je vous dis globalement, je ne vais pas rentrer dans les détails, puisque après, posez-moi la question après quand on aura fini la présentation. Mais je vous dis, au niveau du diabète, il y a la baisse parce qu'il y a deux types de diabète. Le diabète de type 1 qui est insulinodépendant, donc il a moins d'effet, mais surtout au niveau du diabète 2 gras qui constitue 85% des diabétiques. Donc c'est la grande majorité des diabétiques, c'est le type 2. Et là, l'huile de touga a été prouvée qu'elle abaisse la glycémie. Et à titre préventif aussi au niveau des cardiovasculaires, parce que ce qu'on appelle la théromatose, les dépôts de graisse sur les parois artérielles qui provoquent des maladies comme les accidents vasculaires cérébraux, les insuffisances rénales et beaucoup d'autres maladies. Il est prouvé, c'est pas nous qui le disons, c'est les grands laboratoires, les grands chercheurs du monde. On va vous présenter tout à l'heure d'ailleurs les études. Il est prouvé, avéré, que cette huile donne des effets bénéfiques sur l'athérosclérose, c'est-à-dire l'hypertension artérielle, sur le diabète, sur les maladies du système nerveux, sur le développement psychomoteur des enfants, sur beaucoup d'aspects. Et donc c'est l'objet de ma communication que je vais présenter tout à l'heure, qui ne fait que faire un résumé en réalité des grandes études qui ont été faites par des équipes internationales sur ce produit qui est connu quelque part dans le monde, en Inde et dans le Moyen-Orient,
et qui en Mauritanie malheureusement a été toujours, il y a des connaissances empiriques sur le sujet, mais personne n'a jamais intéressé justement à cet aspect. Et là, avec mon ami Mohamed Baba, nous sommes venus ici justement pour le faire connaître au grand public. D'accord, Mohamed Baba qui nous montrera d'ailleurs un échantillon de cette huile de Touga. En attendant donc qu'il termine son interview avec nos confrères de la télévision. En attendant, on va voir un autre axe donc avec l'un de nos compatriotes basé également en France. Il s'agit donc de Sidney Al-Khabez qui est président de l'association des jeunes Mauritaniens en France et qui est ingénieur en informatique. Alors vous avez répondu à cet appel donc de cette rencontre. Alors vous, c'est l'informatique, c'est un secteur non moins important. Comment espérez-vous donc partager votre expérience avec vos collègues ici en Mauritanie? Bonjour, je remercie la télévision nationale pour cette interview. On est là aujourd'hui pour participer à cet échange avec des gens qui sont à l'intérieur du pays concernant plusieurs domaines. Je suis spécialiste en informatique, mais aussi en comptabilité, en commerce. Je suis également, oui, comme vous l'avez dit, le président de l'association des jeunes Mauritaniens en France. Donc je préfère tout d'abord présenter l'association avant de me présenter, avant de répondre à votre question. Donc l'association des jeunes Mauritaniens en France, c'est une association de la loi 1901, siégée en France, qui opère sur plusieurs axes. 4 axes principalement, l'axe culturel, l'axe humanitaire. On mène des actions humanitaires ici au pays. On en a mené une au mois d'août et l'autre pas plus tard qu'hier, avant-hier, avec la distribution de vêtements, le don du sang, la distribution des livres. Mais il y a aussi l'axe sportif et l'axe syndical, défendre les intérêts des étudiants en France, notamment. Donc voilà, donc l'objectif de cette association, c'est le même objectif de cette rencontre aujourd'hui, c'est de constituer un environnement, un espace où les jeunes peuvent se croiser, peuvent échanger sur leurs expériences et peuvent bénéficier les uns des autres. On a toujours cette idée que ce sont les gens de l'extérieur qui apportent, mais non. Moi, je pense que ce sont surtout les gens de l'intérieur qui connaissent bien le pays, qui connaissent bien les opportunités, qui connaissent bien l'économie du pays, qui connaissent bien le social du pays. C'est eux qui apportent à nous, qui viennent aujourd'hui de l'étranger pour assister à cette rencontre. Donc je pense que ce type de rencontre est très bénéfique à tout le monde. C'est une opportunité pour découvrir les opportunités du pays et je pense que tous les domaines, on en a besoin ici en Mauritanie. Et vous, depuis la France, quelle donc appréciation faites-vous de l'évolution de ce secteur dans notre pays? Est-ce que vous pensez qu'il y a encore des domaines que la Mauritanie a besoin d'explorer dans le domaine de l'informatique et dans lequel donc vous comptez donc l'épauler ou lui apporter votre expertise? Oui. Je pense que le domaine de l'informatique en Mauritanie, c'est un domaine naissant. Enfin, le secteur est encore en pleine évolution. Il y a quelques petites entreprises qui commencent à émerger, quelques petites SSDI, comme on dit dans le jargon de l'informatique ou dans le jargon de ce secteur. Ça veut dire des sociétés de services qui recrutent des gens pour les envoyer à des clients pour travailler avec eux. Je pense à quelques sociétés qui sont en train d'émerger, qui existent, qui travaillent. Et je suis très content de voir que les jeunes, en rentrant au pays, commencent à créer des entreprises. Ça, c'est très important. Il ne suffit pas seulement de trouver un travail salarié. Il faut penser à la création, à l'innovation. Et donc, je suis très content que certains de mes collègues, de mes amis, ont créé leur entreprise ici. Ils sont installés ici. C'est la preuve que c'est possible. C'est la preuve que ça existe. Et c'est la preuve que nous, on peut toujours revenir. Et c'est toujours la finalité de notre... Vous envisagez dans un avenir proche de rejoindre le pays, non? Bien sûr, dans, disons 5 ans. Disons 5 ans. J'espère que les choses vont de plus en plus en bien.
non, les choses évoluent au pays, les choses évoluent. C'est surtout notre capacité à s'adapter, notre capacité à créer les opportunités pour nous-mêmes, parce que les opportunités sont là, il suffit juste de les découvrir, il suffit de les explorer, de les exploiter. Merci beaucoup. Je vous en prie. Merci. Maintenant, je vais interviewer une autre personne. C'est monsieur. Donc, vous êtes Docteur Sal Al-Husseinu. Vous êtes docteur en quoi? Je suis docteur en virologie, en biologie moléculaire. Je travaille beaucoup sur la cancérologie aussi, et je suis basé au Canada. Alors, qu'espérez-vous de cette rencontre? Je pense que c'est une sorte d'aubaine pour nous qui sommes à l'étranger depuis très longtemps. Pour moi, ça fait déjà 15 ans. Après quelques années passées en Tunisie, j'ai fait mon doctorat en France et ça fait plus de 8 ans que je suis au Canada. Et je pense que c'est une opportunité pour nous de revenir, parce que je pense que la décision est prise pour beaucoup comme moi qui pensent que l'idéal serait de venir au pays et d'investir, investissement au niveau des compétences pour participer au développement de notre patrie. Donc je pense que cette rencontre est une forte de piste en fait d'arriver, parce que beaucoup de gens viennent comme moi depuis quelques années, je fais l'aller-retour. Sauf qu'on n'a pas une lueur, en fait, on n'a pas une piste bien tracée pour nous dire que c'est par cette voie-là qu'il fallait passer. Donc le fait que cette rencontre a été faite, ça nous permettra peut-être d'avoir une vision plus claire, en fait, et les démarches à entreprendre pour ce retour tant souhaité pour nous. Bon, pour vous, cette rencontre, actuellement, on va discuter de tout ce qui pourra contribuer à renforcer cette passerelle entre expatriés et résidents dans les pays. Après cette rencontre, quelle solution vous semble donc vraiment la plus adaptée pour continuer donc cette lancée? Moi, je pense que la rencontre, en fait, ça demande un effort dans tous les deux sens. Il y a l'expatrié qui est encore mauritanien, ou je dirais encore pseudo-mauritanien, parce qu'il est un peu détaché des réalités du pays. Et il y a des gens qui sont sur place et qui savent un peu à peu près les pistes qu'il faut entreprendre pour le faire, ce retour. Bon, par exemple, je ne suis pas carrément détaché du pays. Certains peut-être sont partis depuis longtemps, mais moi, depuis presque plus de 10 ans maintenant, je ne peux pas rester une année sans revenir. Ça veut dire que j'ai créé une sorte de pont dans lequel je travaille et la Mauritanie. Je suis impliqué dans le social. C'est pas un travail officiellement, je dirais, payé ou une fonction occupée, une fonction, je dirais, de fonction publique, mais j'ai réussi quand même à bâtir des projets d'aide en fait, en se basant, en utilisant mon expertise dans le domaine de la santé. J'ai par exemple organisé plusieurs caravanes médicales au profit de certaines populations du sud de la Mauritanie. Donc une caravane où on part avec certains collègues pour aller procurer des soins et donner des médicaments, faire des campagnes de sensibilisation. Au Canada, j'ai réussi à bâtir une sorte d'organisation, une association à but non lucratif, dont l'objectif est d'utiliser en fait nos connaissances là-bas pour venir en aide effectivement à ces populations-là. Et présentement, je suis un certain nombre de diabétiques de la région du fleuve. Parce que on veut souvent faire plus, mais c'est beaucoup plus facile de travailler dans un groupe restreint parce que ça nous permet de mieux canaliser nos efforts dans l'objectif de pouvoir l'étendre en fait plus après. Donc en quelque sorte, je suis en fait à mi-chemin entre un pied là-bas et un pied ici. Et je dis très souvent à mes amis que le pied d'ici a une chaussette et une botte. L'autre pied est à l'air libre. Donc j'aimerais bien la ramener ici. Et je pense que cette rencontre nous permettra de le faire et j'espère en tout cas. Je l'espère aussi. Merci. Donc, notre compatriote, en l'occurrence, c'est M. Cham Samba. Donc, vous êtes représentant du FMI donc à Djibouti. Donc, on ne vous présente plus, on vous connaît. Donc, vous avez occupé des fonctions donc déjà dans le pays. Maintenant, vous êtes à l'extérieur. Donc, alors, d'abord, concrètement, comment peut-on concrètement traduire dans les faits les recommandations de cette rencontre donc, qui vise à créer un pont entre les Mauritaniens de l'étranger, les compétences de l'étranger et celles du pays, donc pour faire profiter donc du pays donc de leurs compétences pour mieux asseoir un développement. Je voudrais d'abord saluer cette initiative qui vient à point nommé et qui est très heureuse dans la mesure où elle met en relation les compétences mauritaniennes à l'extérieur et les compétences nationales. Ce que je voudrais dire en préambule, c'est d'éviter que cette rencontre ne se traduise ou ne soit vue
comme étant une sorte de greffe de l'extérieur qui vient. Non, nous sommes des nationaux, nous restons attachés au pays et nous gardons des relations extrêmement étroites. Vous allez voir tout à l'heure, dans le premier atelier que je vais présider, nous allons définir un peu les modalités de mobilisation des compétences. Et au fur et à mesure que les présentations se feront, nous aurons des exemples très concrets de la manière dont les Mauritaniens expatriés peuvent apporter leur expertise au pays. Soit en donnant des cours à l'université, en participant à des opérations ponctuelles d'opération du cœur, d'opération des yeux, soit en venant assister à la mise en œuvre de projets. Nous avons la chance d'avoir des cadres mauritaniens qui sont de compétences diverses, très attelés et de haute qualité. Et je crois que toutes ces compétences mises au service des différents secteurs peuvent contribuer de manière positive et à des coûts moindres, bien entendu, avec une meilleure connaissance du pays, une meilleure connaissance de la culture et des actualités du pays, qu'une expertise étrangère qui coûterait plus cher et qui serait extrêmement ponctuelle. Et là, dans ce cadre, certainement, l'État a beaucoup à faire donc, pour encourager ces matières grises donc, à venir au pays ou à rester plus en contact avec le pays. Absolument. Vous savez, les démarches sont individuelles ou elles peuvent être formalisées. Ce que nous recherchons à travers l'organisation de cet atelier, c'est de voir comment formaliser cette relation entre les structures de l'État et les Mauritaniens de l'extérieur, dont certains, comme nous sommes déjà regroupés dans le cadre de concertation des Mauritaniens de l'extérieur. Nous verrons à la fin de la deuxième journée comment nous allons institutionnaliser ces rencontres. Donc vous êtes au FMI, c'est l'occasion de vous demander quel le FMI jette à présent donc sur la Mauritanie, sur les progrès qu'elle réalise et notamment sur sa croissance. Vous avez vu que récemment mes collègues ont fait état des progrès qui sont très importants que la Mauritanie a réalisés dans divers domaines, dans le cadre macro, dans les réformes structurelles, etc. Je crois que le pays montre des indicateurs qui sont positifs. Et ce qui reste maintenant à faire, comme on l'a dit, c'est de voir un peu comment toute cette croissance peut être répartie de manière beaucoup plus profonde et beaucoup plus équitable pour profiter au maximum à toute la population. Voilà, je vous remercie. Donc, je vais donc remettre le micro à Maghla. Voilà, elle est là. Maghla, tu vas continuer donc des interviews avec nos compatriotes. اوكي، شكرا جزيلا زميل محمد رمين البكار. وما زلنا نواصل هذه المقابلات التي تدخل في سياق البث الحي والمباشر الذي تنظمه التلفزة لنقل فعاليات هذا الملتقى الهام الذي يستضيف نخبة من أبناء الوطن الذين تخصصوا في مجالات سيكون لها بالتأكيد الصدى الطيب على تنمية وازدهار البلاد. أحد هؤلاء الخبراء أيضا القادمين من الخارج هو متواجد معي الآن على البلاتو، سيعرف المشاهد على نفسه. شكرا. أنا دكتور أحمد عمو المصطفى قال طبيب مقيم في فرنسا، وابدا بعد يعني نشكر التلفزه الوطنيه على اتاحه هذه الفرصه اللي ان نعرفوا الموريتانيين مواطنينا هون اللي عايشين في موريتانيا تضامننا معاهم، على ان ما منقطعين عن الوطن، ولان مشيتنا شهور الخارج لا في سبيل نطوروا به الوطن خدمه خبراتنا. ونشكر ملي المنظمين المشرفين على هذا الملتقى اللي اليوم احنا حاضرين له، ورانها بادرة طيبة وراشينها إن شاء الله تتكرر لياك يتقابلوا الموريتانيين دائما بهم اللي يعودوا متواجدين عيا ويعودوا في الشهور قاع متقاربات يقدر ما يراو فرصة يتعارفوا بها. وهذا اليوم كان لقاء التعارف. دكتور انتم شنو مساهمتكم بالضبط في الملتقى؟ شكرا. هذا هو اهم شيء اللي بعد اللي بقيت انا قاعد نجي عليه عندي، ومساهمة انا طبيب عايش في فرنسا وعندي ياسر من العلاقات زي بعد درك اللي جايبني درك واللي مهم عندي مشروع واحد فيه انا معدل وانا استاذ في الكيمياء قال له محمد بابا والسعيد، ومعنا اثنين اخرين محمد ومعنا طفل اخر هون ساكن في موريتان ونقال الشيخ عبد الله، وهم جايبين دور نعرفوا الموريتانيين على منتوج عندهم تقليدي تعرفوا الناس كاملين قالوا توقع يا غير ما كانوا عارفين اللي فيه من الفوائد.
وكانوا بعض المواطنين خاصة في ولاية قديماقة يعرفوا قيمته الغذائية، يقال ما يعرفوا الطريقة اللي استخرجوا بها بصفة صناعية. وجبرنا نحن هذه الطريقة، وجبرنا خاصة دوري أنا بعد فيها كطبيب تفاجأت بقيمة هذا المنتوج اللي هو اللي جبرنا أصرنا منه الزيت. يا الله تعرفوا على أنه الزيت لا جانب منه، هو عروقه فيهم الفوائد، وهو صدره في أغصانه فيها فوائد. حسب دراسات، حسب يعني خبرة، حسب الدراسات. هذا ما هو كلامنا نحن، هذا كلام المختبرات وكلام الفرق العالمية اللي بحثته بين اللي احنا ننتجناه، جبناه للمختبرات الدولية وجابوا لنا مكوناته. اللي جبرنا هذه المكونات اللي هي فيها أحماض دهنية نادرة جدا والجسم ما يقدر ينتجها، لابد لها تنعطى له في الغذاء، ولين ما تنعطى له ملي ينتجوا عنها مخلفات صحية ما هي زينة. دونك هذا المنتوج اللي هو عنده أبعاد ثلاثة. واحد، بعده الاجتماعي اللي هذا هو مكافحة الفقر. هذا عندنا تعاونية في نواحي في البراكنة في نواحي علاج تنتج شمل العليات ما كانت عندهم عمل، راعيهم مرك عادوا يشتغلوا يجمعوا هذا ويصقلوه ويدبي البو يقلعوا ذيك ويبقى لنا النواة وحدها، نعودوا نمشوا احنا بها شهر فرنسا وتصنع وترجع لموريتانيا. اذا تتوقعوا من هذا الملتقى انه يسهم في اثراء هذا النوع من التجارب وهذا راجينها ان شاء الله. يقارب بغيت البعد، قلت لك البعد اولا الاجتماعي، يقارب بغيت نقول لك انه فما بعد اقتصادي للدوله، لأنها هذه عادي ديفيز معناها العملة الصعبة تجي الموريتاني. المنتوج ما كانت عنده قيمة والموريتاني ما كانوا عارفين، وهو لا مزروق، هو كل الغنم تقلصه في المراح، ما كان حد قاعد عنده قيمة. ضرك عاد عنده فائدة اقتصادية لا يدر على الدولة بياسر من الفوائد، وعقب ذاك قيمة ملي صورة قاعد موريتاني. عاد ضرك منتوج موريتاني كيف أرجان عند المغرب عندنا نحن زيت قالوا توق. هذه مهمة الأبعاد. وأنا عندي بحث ندور نقدم ضرك للجمهور رأيين عبقيت نجابر ونعترك يا غير بعد ندور نبين فيه فوائده اللي عجيبة وغريبة، من ناحية الضغط، من ناحية مرض السكر ينقص السكر، من ناحية المرض العصبية ونمو الأطفال، منها عنده فوائد عجيبة وغريبة. هذا طيب إذا التلفزة الموريتانية دائما سيتبقى على اتصال بكم، ولا إن شاء الله يتم معكم إجراء عدة مقابلات، ولا تتطرق لجميع المجالات اللي متخصصين فيها أبنائنا الموريتانيين المقيمين في الخارج، وكذلك المتواجدين هنا داخل الوطن، طبعا من خلال البرامج الموجودة في المسطرة، وأيضا بصفة خاصة البرنامج الخاص بالمغتربين. نحن معكم أكيد سيكون هذا البرنامج معكم إن شاء الله. إذن ما زلت أواصل إجراء هذه المقابلات، ومعي من يسميه زملاؤه العميد. تفضل إبراهيم. تفضلوا. إذن أنتم ضيوف هنا على هذا الملتقى، وطبعا أنتم في وطنكم معكم خطار، وقبل ذاك جيتوا لكندا 73. شكرا مقلها. أنا إبراهيم المقلف، وطبعا مشيت شهور كندا 73. ومن ذاك تخصصتوا فاش؟ أنا أصلا مهندس معادن، وثانيا عدلت دروس عليا في المعادن فيهم لا ميتريز. ما قد فكرتوا انكم ترجعوا لموريتانيا وهي بلد الثروة المعدنية وبحاجة لأبنائها المتخصصين في هذا المجال؟ عدلت من بعد ذاك الدكتوراه والله دراسة دكتوراه في الإدارة اللي هو زيتيد كوميرسيال، وجيت هون مدة 4 سنوات، واشتغلت في الصندوق الوطني للتنمية كمدير مساعد 4 سنوات. ومن بعد ذاك رجعت ندور نكمل دراسة وفمات إياها هنيت فمات إياها استقر فمات إياها. هذا الملتقى ما شاكين عنه قد يعود بداية لعودتكم لبلدكم واستفادتها من خبراتكم وتجربتكم الطويلة؟ ماني شاكها، كأنه نعرف على أنه يعود، كأنه مقرش عليها شكرا. به اللي هو فات خليك ملتقى سابق هذا سنة 2002، ولا نجح ذاك النجاح ولا جف ذاك اللي مديور. يا غير هذا احنا بعد متيقنين على انه ملي ما انه من ناحيتهم من ناحيتنا احنا من عندنا مشاركين فيه، ما نبقوه يفشل ولا يفشل،
وقلناها للمدير وقلناها جميع الإطارات اللي منظمينه. شاكرينكم عليه وشاكرين السلطات اللي أعطتنا هذه الفرصة وشاكرين اللي رئيس الجمهورية محمد بن عبد العزيز. قايلين عنه قد يضيف للوطن من كانوا لا يعود نتيجته عاقبة في مقلاها هو ذاك ما فيه كأنه إشكال. هو لا يزيد ياسر. اسمع بين اللي احنا نعرفه الناس اللي في الخارج اسمع ولا تلفماتي فيه الشك اسمع وعدنا ناضجين اسمع احنا فينا اللي عاد له يعود عنده خبرة كبيرة. سمعتي شفتي الجالية هناتية خاصة جالية كندا اسمعني وأمريكا وهامنا إن شاء الله وأنا مخلين عليهم هو لا دايرين وإحنا همة كبيرة عندنا إحنا وقلناها محمد علي سمعتي وتو الجالية باركات الله يقول لك بين قوسين لأن كندا وأمريكا هما أرض هجرة ما هم كيف فرنسا ولا هم كيف الدول الأخرى سمعت وقايستهم الهجرة. والجالية الموريتانية في كندا عاد جالية ما تقول إلا له يتم تنزال. احنا تقريبا 1500 من الخبراء سمعتي مقلها 1500 خبير موريتاني خبير سمعت وملي حضورنا هنا تياه والدورو تشوفوه والدورو منشبه ونشبه الحضورات سمعت معناها أن نتحاضروا احنا ركاتين نجهزوا على أن ذيك الناس اللي يتم كل عام وزيادة في كندا نعودوا احنا فمات اياها عارفين الهشي باش ما تخسر وباش تم عندها عطافة وعندها ارتباط مع الدولة الموريتانية. سمعتي أنا كنت رئيس الجالية منذ زمان وفماتيا الحمد لله لا شغلتي فماتيا ما نبقي نطول عليك شاكرك حتى عندنا نوع من التطويل به اللي خبرة موريتانية لها ياسر بالمهجة. مرحبا تشرفنا ومرحبا بكم في وطنكم ولا تنسوا عنه بحاجة لجهودكم كاملين وبحاجة لخبراتكم. مرحبا. إذا نستضيف خبير آخر تعرف مشاكل عبد الصمد بن مبارك من الوكالة الوطنية للتضامن. أنتم من الوكالة الوطنية للتضامن لمكافحة آثار الرق ومحاربة الفقر والدمج. ماذا يعني لكم هذا الملتقى وما هي مشاركتكم؟ هذا الملتقى الأول من نوعه لصالح الكفاءات والخبرات الوطنية المقيمة في الخارج أظن يشكل خطوة وبادرة حسنة من طرف النظام القائم لدمج هذا الخلق هذا الرأس مال البشري الهائل الذي كان مقيب عن العملية التنموية واللي لا شك أنه تنظيم هذا الملتقى له يعود له خطوة إيجابية في دمجه في العملية التنموية وفي السياسة الاقتصادية للبلد بصفة عامة. كان بطبيعة الحال الوكالة تنفيذ ومتابعة المشاريع كانت تعتمد على كثير من الخبرات الأجنبية في الماضي. اليوم لا يفتح لها هذا الملتقى آفاق مستقبلية للاعتماد على القدرات الوطنية وبالتالي لا يعود هذا الطاقم البشري الهائل اللي كان مقيب عن عملية التنمية تشكل هذه دفعة جديدة لدمجه في العملية الاقتصادية بشكل عام. إذا شكرا جزيلا ومضطرين للتوقف قليلا على أن نتحول إن شاء الله إلى مجموعة أخرى من الخبراء ولكن في مقابلات مسجلة وليس عبر بث حي مباشر. إذن الآن نحيل إليكم الخط.